او سور جي ويلي پيرن تي وڃان، هي صبح سويري ولين تي وڃان، منهنجا عرض مڃان سڀولا، منهنجا عرض مڃان سڀولا، او سور جي ويلي وليء تي وڃان. هئي هئي بجليء به وڏو آزار ڪيو آ، ٿوري واک آهي هواڙي لڳي ٿي، باقي بجلي ته بند ئي بند چار چار ڪلاڪ. چوانس ته هاڻي مون کي هو هڻائي ڏي اهو سولر اچي. السلام عليڪم ڀاڄي خير لڳو پيا خوش آ وعليڪم ٻيو خير سلام ٿي ها خوش آ خوش لڳي پئي آ بهار ئي لڳي پئي ٿي خوش آ مان خوش الله جو شڪر آ. بجلي جو آزار وڏو لڳو پيو ٿي ڀاڄي جاٿي ڪاٿي. ها. ماشاءالله وا گرمي آ ڏاڍي هجي اهڙو لڳو مان چيو وڃون گهر کان پيئون وڃي پاڻي باقي هاڻي ڳالهه هڪڙو ڀلو ٻڌائيندو پاڻي پي وٺان. ڀلو ڳالهه ٻڌائيندو ڌر تتيء ۾ نڪتو آ اچي باهيانس. پنهنجي سڀني جا مان کي ايڊريس به ڏي نمبر به ڏي ۽ پنهنجو چاچي ڦڻوٽو جيڪو والد صاحب آ تنهن جو. تون ڇو ٿو ڦڻوٽو چئينس بي حياء حياء ته اٿئي ڪونه ٻنهي ڀائرن کي ڪا غيرت هوندي آ وڏي جو نالو کڻبو آ عزت سان بابي جو نالو وٺ چاچو چئو بي حياء. مان چيم نه بعد ۾ ابو چيومانس نه ابو ڦڻوٽو چئينس. چيائينس تون ڦڻوٽو ڇو چئين هن کي ته حياء ئي ڪونهي ڪو. مان ائين پيار ۾ چيومانس نڪ کي ڏسي ماڻهو چوندو آهي نه پيار ۾ چيس نڪ کي ڏسي تون وڏو آوڍيل آ تنهنجو به نڪ ڀلو ڪونهي ڪو. ها نرڙ ڏٺو اٿئي پنهنجو اڀو ڪي هٿ ئي نه ملج منهن تي. بس هاڻي هيئن مان اصل ۾ ڀلائي جي لاء آيم ڪر ڀلائي چيائين اڇلائي کوهه ۾ مان ته ڀاء اسان جو ڊفينس ۾ وتو آ مانجو زال ڍور وتو اٿس ماڻهو 80 لک ڪو لهي نه پيو، هڻندي هڻندي 45 لک ۾ وتو اٿس ڍور. هڻ ڊاڙ پرائي پئسي تي، هڻ رن جي پئسي تي ڊاڙ، غيرت ته اٿئي ئي ڪانه. چڱو ڀلو گاڏين جو ڪم ڪرين پيو عزت سان، هاڻ سڄو ڏينهن رن جي ڪڍ لور لور ڍور وتو ته ڍور جا وتندو پڇ پيئندو ڌوئندو. امان تون ٻڌو ناهي اهو ڳالهه تون ڪڏهن ٻڌو نه هوندو ته زال جو نصيب به ايندو آ سمجهين نه ها جيڪو شادي ڪندو آ نه زال به پنهنجو نصيب کڻي ايندو آ. هاڻي اسان شادي ڪئي سي زال ڀاڳن وارو مليو پنهنجو نصيب کڻي چيو ته ڪروڙ پتي آ پنهنجو گاڏي ٿس هر شيء ٿس هاڻي ڍور وٿو آ هن پنهنجو مان کي چئي ته جيڪي به غريب آهن پنهنجو ڀاڄائي جا به هجن مائٽ انهن جا به نالا لکي اچ سڀني کي گوشت ڏينداسي. ڇو هيء ڏيندي ڇو اسان غريب آهون الله جو شڪر آ سڀ ڪجهه آ هيء سڀني کي کارائيندي ۽ توکي ٽڪر وجهندي آ ها ٻڌو هاڻي چار وڃي ڍور 15 ڏينهن اڳ ۾ ڍور وٺي بيهاريو اٿس، ڌو به ڍور کي، اونئين به اڏري به بيٺو پر ڏاڪڻ ڌوئين. آئي هيس مان به ايڏهين پاسي ڏي. پوء ان ۾ ڇا آهي؟ ڇا آهي؟ هي ته ڪمري ۾ توهان کي اي سي هڻائي ڏئي ويو پوء ان ۾ ڇا آهي؟ اي سي هڻائي ڏئي ويو ٿورو توهان کي به ته ڏئي ٿو نه. اسان کي به ڏئي ٿي، اسان ان جي هن تي ويٺا آهيون، حياء ڪونهي ئي ڪو، بس رڳو ان رن جون نيڪيون، انهيء جون پاڻ پرڻايا ۽ ڳوٺئون عزت سان پرڻايا آهن، دولن دمامن سان پرڻايا آهن. ائين پرڻا ٿيندا آهن ڇا؟ ته ڪڍ ڦرندي پئي ته فلاڻي جو ڍور ڏسڻ آئي آ، فلاڻي جي ڊاڪٽري ڪرڻ آئي آ. بي حيايون مايون اهي جيڪي پسند جا پرڻا ڪن، انهن کي ڪاڏئون حياء ٿيو؟ ڇو ڇو ڀاء، ڇو نه ڪن؟ هر ڪنهن جو پنهنجي مرضي آهي، ڪنوار جو مرضي ضروري آهي، گهوٽ جو مرضي ضروري آهي. گهوٽ جو مرضي ضروري آهي. جيڪي ڳچي ۾ وجهن ٿا پوء توهان جهڙا پئجي ٿا وڃن نه ڳچي ۾. اسان جهڙا پئجي ٿا نه، اسان ته ويٺيون آهيون عزت سان پنهنجي گهر، ٿانو ٻهاريون ٿيون ڪيون، اتي مردن کي ڪونه ٿيون اسان چئون ته ٻهاريون ڏيو، ٿانو ڌو، ها. مسئلو اهو آهي عزت سان ته ويٺو پر ڳالهائڻ جو به ته ٿورو هوندو آهي نه، امان اسان جي وڏي آهي اسان جي ٿورو فضيلت هوندو آهي. نالا ته اٿو فضيلت. ڇا جي لاء ٿو منهنجا نالا کڻين، ڇا جي لاء توکي حياء آهي تون منهنجو نالو ٿو کڻين فضيلت فضيلت. وڏو اصلي افسوس ٿيو آهي مان کي اڄ مان توهان کي ٻڌائڻ آيو آهيان ته با ڪو نالا ٻڌايو ته ان کي گوشت ڏيون باقي اڌي وسائي کي مان وٺڻ نه ڏيندم ڍور. ها ڍور نه وٺڻ ڏينديس ڇو تون ڍور نه وٺڻ ڏينديس تون اسان جو وڏو آهين ڇا تون اسان جو چڱو مڙس آهين ته گهر اچي ڪري ڌمڪيون ٿو ڏي ته ڍور نه وٺڻ ڏيندومانس. ڀاڄائي مسئلو هڪڙي شيء وتو آهي نه. ها تهان وتو آهي نه تو وتو آ. توکي غيرت هجي ها ته تون ڀاء سان اچي صلاح ڪرين ها ته ڍور وٺون ٿا ته گڏجي وٺون اڌ اڌ ڪيون. ڇو اسان کي پئسو نه هو ڇا؟ اسان سڃا بکيا هئاسين ڇا؟ اڌو نه ڪندو مان کي خبر آ ادي جو طبيعت جو نه اڌو نه ڪندو آ نه قرباني اڌو نه ڪندو آ قرباني چوندو آ اسان کي جائز ناهي. ها قرباني اها ڪندي آ توکي به قربان هڪڙي ڏينهن ڪندي ها خبر تڏهن پوندئي جو ويٺي هوندي آمريڪا تون ويٺو هتي ڌڪا جهليندين. مسئلو اڌو وري ڌنڌو اهڙو ڪندو آ نه وياج وارو چوندو آ اسان جي بابا اسان کي جائز ناهي پئسو ٿورو هجي حلال وارو. توکي پالين توکي تاچي هيترڙا هو ته پيء ماء مري ويو توکي غيرت آ تون ڀاء کي ميڻا ٿو ڏي اهو تنهنجو حياء آ هاڻي تون ايڏو معتبر ٿيو ڌنڌو وياج هلائيندو آ اچي اچي جيڪا مان هن سان ٿي ڪيان هڪ هڪ هڻي. ڪر چوائي مان ٿي. توبه ڪئي اڌو زڪوات ڏيندو آ بس. ها اڌو زڪوات ڏيندو آ. بس. ڀلا هاڻي هاڻي خوش. زڪوات ڏيندا. مسئلو اهو آ جو مان هڪڙو ٻڌائڻ آيو آهيان مان منهنجو امڙ منهنجو ڏاڏي منهنجو ابا مان اهو ٻڌائڻ آيم ته اسان ڍور وتو آ وٺڻ جو ضرورت ناهي ڍور چوندي هتي مٿي کڻي اينداسين بيهارينداسين. ڍور پنهنجو هٿيڪو ڪر توسان مرڻو پرڻو جيئڻ ختم اسان جو بس تون ان رن جي ڪڍ هج تون ڀاء سان صلاح ڪئي تو ڀاء کي چيو ته ادا ڍور ٿا وٺون گڏجي ڪا پاڙي ۾ عزت تي ڀاڄائيء جي به ڀائيواري ڪنداسين حصو وجهنداسين پر توسان نه ڪندم بس. اسان جو موڪارو آ با اسان جو تئي سان موڪارو آ جو اسان ٻڌائڻ آياسين ته ادي اسان جو ڀيڻ ڀاڄائي خوش ٿيندو اها ئي ادي اسان کي هاڻي لوظ ٿي ڪڍي ميڻا ٿي ڏي پئي ته مان ته خوشي ۾ ٻڌائڻ ته تان خوشي ٿيندي ته ڍور هڪڙو وتو آ هتي مان ڪاهي ايندم. خوش ٿيان ها تڏهن جڏهن ڍور تون منڊيء کان اچي هت لاهين ها ته مان خوش ٿيان ها نه. پرائي مائي وتو آ ڀاڄائي تون ڊفينس جي ماڻهن کي ڏيکاري به ته سهي نه ڍور جو ڏسي نه ڀاڄائي مائي توکون وڌيڪ سوکو آ ماشاءالله چاهي منهن به توکون وڏو اٿس اهڙو سهڻو ڀريل منهن ۽ هلي ٿو نه ائين ڄڻ ته ڪوئي هرڻي نه هوندو آ ائين سوکو هرڻي هاء هاء ايڏي اک اٿس ايڏي ائين جو اک ڏسي ٿي اهي چنڊ جو ٽڪڙو لڳو پيو آ اهڙو سهڻو اسهي ڪجهڙي سهڻي ڍور جي پيسا به مائي جا حقي لال جان پنهنجو جاء کپايو هئائين اهو پنج ڇهه ڪروڙ جو ٿيو اٿس. ها اها جاء خبر اٿئي ڪنهن جي هيس يا اڳئين مڙس جي هيس جيڪا حق مهر ۾ لکرائي هيس. ها توکي ته ڪجهه ڪونهي ٺلهو آ تو وٽ آڱوٺو به ڪانهي ڪو ڪا شيء سٺو ڪانهي. نه اهڙي ماڻهو سان شادي ڪندو نه پئسي واري سان پوء ڀلي بک تي هجي ماڻهو. ها. گهٽ ۾ گهٽ اهو آسرو ته هوندو ته بابا اسان جو زال خوش آ. زال خوش آ، ها، توکي ڇا ملندو انهي مان؟ ڪجهه ڪونه ملندي. اهو وتنديس سيوا ڪندو، نوڪريون ڏيندو اڳيون پويون. ڪنهن مهل گاڏي ٿو ڌوئيس ته اسان جي گاڏي آ. گاڏيء ۾ پويون ويٺو آهيان ڪتي وانگر هلائي ٿي مائي گاڏي. اها به عزت آ تنهنجي. ڀاڄي توهان کي ڪهڙو خبر. توهان هن دور جا آهيو به نه نه. موبائل سسٽم دور آ هاڻي وارو. هاڻي جيڪي به مڙس آهن نه اهي زال جي پويون هلندا آهن. مڙس کي زال جيئن چوندو مڙس کي اونئن حاضر ڪرڻو آ. هي ڪر، فلاڻا هي ڪر، هن کي ڪرڻو آ حاضر سائين، حاضر سائين. ٻار پويون ڪڇ تي هوندا پاڻ وتندو جيڪو آ سو مائي شاپنگ ڪندو. اسان وڏي شاپنگ سينٽر ويندا آهيون سڀ ائين ٿي. اڃا مان هن سان جٽ ٿي هلندو آهيان. ائين گڏ هلندو ڇو ٻار ناهن نه جڏهن ٻار ٿيندا ڪڇن تي کڻي پوئتي هي ٿيندو. جٽ ٿي هلندو آ، هو گاڏو آهي ننڍڙو کوتڙو پيو ڪڍ هلندو جٽ ٿي هلندو اٿس. اهو جٽ هاڻي ٿي ڀاڄي کوتڙو هلندو اٿس. ڀاڄي فضيلت اهو هاڻي صحيح ڳالهه فضيلت آهي. ڏير کي چئين ٿي پياري کي ته کوتڙو آ. کوتڙو، کوتڙي وانگر ئي ته ڪڍ لڳو پيو آس گڏ گاڏي ۾. افسوس جو ڳالهه آهي هاڻي توهان کي خوشي ٿيو نه ٿيو ڍور جو. مان کي خوشي ڪونه ٿي. خوشي ٿئي ها انهي ڏينهن ته ڍور اچي تون هت لاهين ها منهنجي در تي ته عزت ڀاء وڏي جي به ٿئي ها. ڀلي کڻي پئسا رن جا هيا. تون رن کي ڏٽو ڏي ته ادي جڏهن هلي ٿا ڪيون هتي پاڙي سڄي ۾ مان چيو آ ته ڍور وٺون ٿا. تون هاڻي پرواهه نه ڪر مان وٺي ٿو اچانس ٽپو ڏئي مائي کي به عيد جا ڏينهن هتي رهائيندم بس. ها رهائيس هتي ڍور ڀلي. به هتي تون گهماء مائي کي ڏيکار. ها. هرو ڀرو ڀاڄائي تون به اسان جو امان آهين تون نه. تون ڇو ائين پيو هرو ڀرو پريشان ٿي. مان صدقو وڃان پري رن ڏي هليو وئين مان توکان سوا پريشان راتين جو ننڊ نه ٿي اسان جو تون امان آهين ڀاڄائي معنيٰ ماء جو وصل هوندو آهي بس نه. اهي ته آهن عزت وارن لاء ته ائين ئي آهي. باقي نه ته ڇا تنهنجي لاء ڍور قربان آهي تنهنجي مٿو ڀاڄائي. ٻه ڀائر هو پاڻ ۾. قرباني هتي ڪنداسين بس هاڻي ته خوش. ها ٺيڪ آ. بس ٻيو ڇا آهي. الله هاڻي خوش آ. ها ويهه. بس دعا ڪر. ويهه مانيء ڳڀو کائي پوء وڃ. ويهه. بک ته ڪونهي مجبور ڪرين ٿي ڀاڄي ته ويهڻو پوندو. ويهه ويهه ٽڪر وجهائين ٿي. ٽڪر اهو ته ڪتي کي چوندا آهن ٽڪر وجهائين ٿي. ڀاڄي به عجيب آ ڪڏهن پيار ڪندو آ ڪڏهن وري صفا بيستو ڪندو آ. ادي کي به ائين ڪندو ٿي ڪڏهن عزت ڏيندو آ وسائي ادي کي ۽ ڪڏهن وري فل بيستو ڪندو آ. اسان جي ڀاڄي اهو سمجهه ۾ نه آيو تڏهن مان تڏهن ته ادو وسائي چوندو آ نه هلي مرد هلي عورت ٻڌي نه ويٺي ڪري بيستو.